سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه دوراخانی هاواسینین آموزشینه باشلاییرام. بو هاوانین، بو هاوادا کؤکوموز فا کؤکو اولاجاق. یا ماهور کؤکو. تیونرده آلت تئللریمیزین کؤکو. اوست تئللر. و اورتا تئللر. ریتمیمیز 5/8-دیر. آخساق ریتم اوستونده‌دیر. میزان به میزان و مضراب به مضراب تدریسینه باشلاییرام. تدریسدن قاباق بو جلسه‌نین چالغیسینی چالیم، سونرا کئچک تدریسه. چالغیسی بو حالتده‌دیر. بو چالغیسی ایدی. کئچک ایندی آموزشینه. میزان به میزان. اول میزانیمیزین چالغیسی بو حالتده‌دیر. بیرینجی بارماغینان فا پرده‌سینده ایکی دنه راست مضراب ووروروق. اوچونن سریع یئنیریک لادا چپ مضراب. بیرینن سولدا راست مضراب. دوباره اوچومونجو بارماغینان لادا چپ مضراب. پس بئش مضراب اولدو. ایکیسینی فادا ووردوق. یئندیک بیرین لادا چپ، سول راست، لا چپ. آرام ریتمینن چالیرام بو میزانی.